باش ما يكذب عليكم حتى شي واحد، ما يكذب عليكم لا المزرطي لا ديك بنت الحمار ديال بضاد ارشيف اللي قالت لكم كيما دخل المزرطي للقنصليه فراه بامكانه يدخل المغرب. وانا كنتحداك المنافقون تيقول لك قولي ليه راه كاينه 13 طياره من باريس في اتجاه الاراضي المغربيه او في اتجاه المدن المغربيه، يختار اي مدينه بغى وانا مستعد نخلص عليه الطياره يمشي يهبط لبلادو. اذا القنصليه العامة للمملكة المغربية افتتحت أبوابها بمدينة مونت لاجولي 78 يوم الجمعة 20 يونيو، وليس يوم الاثنين 23 يونيو. يوم الاثنين اللي هو البارح كان الأيام المفتوحة ديال القنصلية، فهمتوا الإخوان والأخوات. أما الافتتاح الرسمي فقد تم يوم الجمعة، وافتتحتها الأخت السفيرة تاع صاحب الجلالة نصره الله، الأخت سميرة ستايل، بحضور وفد دبلوماسي من المشتغلين معها في السفارة بباريس، وكذلك مجموعة من القناصل ومجموعة من أعضاء السلك الدبلوماسي المغربي المتواجدين في فرنسا، وكذلك مجموعة من الشخصيات ديال وزارة الخارجية الفرنسية، وكذلك مجموعة كبيرة من رجال الأعمال الفرنسيين والمغاربة. والغريب والعجيب هو أن السيدة سميرة ستايل بحكم المعلومات الأكيدة اللي تنتوفر عليها أكدت على الناس ديال السيكوريتي أو الناس المسؤولين على الأمن ديال القنصلية أنهم يمنعوا الحضور ديال المزرطي وكذلك الزوجة ديالته وولادو، لأنه جابهم نهار الجمعة وحاول ما أمكن أنه يتخشى وسط بنادم عاوتاني باش ياخذ الصورة، ولكن الناس ديال السيكوريتي كانوا ليه بالمرصاد يوم الجمعة وما خلاوش يدخل للقنصلية. راكم عاقلين على ذاك المهرجان اللي نظمته السفارة المغربية، كيفاش بقى تابع السيدة السفيرة سميرة ستايل، بقى بينه وبينها 10 سنتيم وملصق لها التليفون ديالو مع حناكة، ما خلاها لا تحرك لا تهضر لا تستقبل الناس في حريتها. فاليوم يوم الجمعة أكدت على الناس تاع الأمن الخاص تاع القنصلية أن المعتوه المزرطي الهارب من العدالة ما يدخلش وما يقربش باش ما يفسدش لهم الحفل ديالهم، ويخليهم يدوزوا الحفل ديالهم في صحة وهناء وسعادة كما هو ظاهر لكم في هذا الفيديو. انت لما كبضاد ارشيف شتي الشخصيات اللي حضروا في الافتتاح. هذا الافتتاح كان يوم 20 يونيو يوم الجمعة يا بنت الكلب. اما الفيديو اللي حط المزرطي البارح هذاك راه الايام المفتوحة كتسمى، الايام المفتوحة. الله يفتح لامك عين ظهرك، عرفتي عين ظهرك الله يفتحها لامك فتحة نيت اللي ما بعدها فتحة اكثر من ديك الفتحة اللي درت لك لباك وخوك في تراميهم. Ça fait. Vous récupérez vos documents. Excellent. Lorsque vous recevez le message sur votre téléphone, vous venez récupérer votre passeport. Bonjour, aujourd'hui, avant les officiels. Merci. ها هي السيدة السفيرة، شفتيها؟ هذه هي السيدة السفيرة اللي بقى تابعة هذاك النهار وملصق لها التليفون حدا حناكا، ما خلاها لا تتكلم مع الناس لا تستقبل الناس لا تهضر لا دير حتى شي حركة. تابعة ضروري خصو ياخذ اللقطة حداها. واش طلعك دابا من اللقطة؟ هو دابا لما كبضاد ارشيف ها هو التحدي باقي قائم لك، قولي ليه يختار اي طيارة بغا. راه كاينه 13 طياره من باريس في اتجاه المدن المغربيه، والمنافق الجدد مستعد انه يخلص عليه الطياره. يلا ورينا لمك حنتي يديك لا انت لا هو. Bon, c'est la caisse, c'est là on va faire recevoir les droits de chancellerie avec وياك هو رئيس الجاليه يا بنت الحمار يا بنت الزامل يا بضاد ارشيف. ياك المزرطي هو رئيس الجامعه الجاليه ورئيس الجاليه اسم ديك الجمعيه عنده مغاربه اوروبا بلاتي.
الجمعيه الملكيه لمغاربه اوروبا. ايوا حنا مغاربه اوروبا، وما المزرطي ما تعرض عليه السفير تقول له اجي حضر معنا في الافتتاح تاع القنصليه على هاد مونطلاجولي ما عامراش بالمغاربه. على هو ما تيمثلش المغاربه ولا تيمثلهم، خصو يحضر معاهم ويحضر مع هاد الشخصيات اللي حاضرين مع السفيره. هادوي لامك يا بنت الكلب. DPE, etc. Non, ça donc c'est une administration numérisée, digitalisée. شتي لامك الشخصيات ولا ما شفتيهمش؟ Président en France d'une association ودابا يا بنت الحمار لو ان المزرطي حضر معاهم اش بغى يفهم في هاد الهضره اللي تيقول هاد السيد دابا؟ قولي لي اش بغى يفهم على لمك هنا تيهضروا بالعربيه؟ devoirs et droits, mais aussi en tant que citoyen franco-marocain engagé dans le dialogue et l'amitié entre nos deux pays. L'amitié franco-marocaine s'est construite au fil des décennies sur la base du respect mutuel et d'enrichissement réciproque. Elle se manifeste dans la vie quotidienne de milliers de familles, dans des échanges économiques, culturels, éducatifs et dans l'engagement de nos deux sociétés civiles pour un avenir commun. Aujourd'hui, à Mantes-la-Jolie, cette amitié se concrétise encore davantage grâce à l'ouverture de ce nouveau consulat. L'unité marocaine. Maire de Mantes-la-Jolie, monsieur le maire qui relève de la circonscription consulaire de Mantes-la-Jolie, madame l'ambassadeur de la République du Sénégal pendant plus de 30 ans. Je suis très heureux aujourd'hui d'avoir, parce que la naissance est toujours un synonyme de joie. Donc un nouveau bébé qui vient de crier aujourd'hui avec le flottement de notre drapeau sur la bâtisse là où nous allons être au service des Marocains de l'étranger. Donc c'est une structure administrative consulaire qui vient s'ajouter à la carte, renforcer la carte consulaire marocaine sur le sol français. Nous sommes désormais 17 consulats, ce qui explique en quelque sorte notre présence d'ailleurs et les relations fortes et excellentes entre le Maroc et la France, dont la communauté marocaine et les Marocains du monde jouent un rôle pour le renforcement. Donc un consulat qui s'inscrit aujourd'hui, cette ouverture, dans le cadre d'une dynamique et d'une politique et d'une gouvernance. الناس المحترمين والصحافه وكل شيء كان حاضر. المزرطي راه كان على برا محبوس، والله ما خلاوه يدخل، لا هو لا مرته ولا بناته، والله ما خلاوه يدخل. Des affaires des Marocains du monde et dans sa composante consulaire, c'est une réalisation qui s'ajoute à d'autres qui nous ont précédés. Avant-hier, nous avons eu le grand consulat du Maroc à Miami. Quelques mois avant, madame l'ambassadeur et les autorités françaises, ils ont inauguré le nouveau consulat. شفتي لامك الشخصيه تبع هذا الارشيف، سواء المغاربه او الفرنسيين اللي حضروا في الافتتاح تاع القنصليه. ايوا لامك هاد المزرطي اللي رديتيه انت وطني وملكي، ها ومال الكلبه تاع تمك مالو ما يدخل تا هو، مالو ما يحضروه. Montpellier, 2 mois avant le consulat du Maroc à Montréal, bientôt nous aurons كون حضروه كون سرق هو ومرتو قاعد الحلوه اللي هنا. l'occasion de voir un joli مرتو طمعت في صاك فيه ايزيكوتور سرقاتهم. تلقى كعب الغزال وما تسرقوش. ودوك الدجاجات الجيعانات اللي عندها. consulat avec ma collègue de Villemomble et bientôt Pontoise. Donc c'est un effort du فين هو بروكوما ستايل ولا سميتو هذاك صاحبه؟ ما عيطوش ليه ينظم. لا هاد الخزانات ما ديولوش. du Royaume du Maroc qui accompagne ici Marocains de l'étranger. C'est le cas dans d'autres pays, je cite Anvers en Belgique. رجال الأعمال المغاربة في دولة باريس المعظمة. L'année dernière. Donc c'est une politique et c'est une expression suprême de la solitude dont Sa Majesté le Roi, que Dieu l'assiste, entoure ces Marocains.
الشخشيات بالشين. شتي الشخشيات؟ بانت لك شي البهوج تما، بان لك شي مزرطي تما. demande sa communauté en franco-française ou des experts en service vis-à-vis de ces moyens. À nos côtés, depuis mon arrivée ici, vers le c'est-à-dire tout le réseau consulaire et communauté mairie et qui s'inscrit dans cette dynamique pour pouvoir les faire ici. Ça veut dire que l'immigration de travail marocaine a démarré en France. بارك على امك بنت الحمار يا بضاط ارشيف، بارك على امك هاد القمعه اللي قمعتك عاوتاني. انا ضربت لامكم كلشي في الزيرو، لا انت لا مزرطي، وعندك تكذبي وتقولي لهم لا هاد الفيديو راه قديم. لا لامك هاد الفيديو ماشي قديم، ها هو غنوريوه للناس. شتيها لو 20 جوان، لو 20 جوان 2025. شتيها وسيري الله يلعن الكلب تاع بوك في هاد النهار. ها هي عاوتاني شتيه.